سلام كميت صنحو كبرات تخطاتلتنا إذا بايتنا ميديا أيون الزسع زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا أوانا وزخونو زيناتاتنا بأوانا نخبت أحكم حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعو شير لايك بمقبارون كتتبابعنا بخبرنا عدم قابل ما تاكساب قبو فولي سرحيت حيلتات امدو يغصلن وقعي حيلن كمزولو تاقليس نابس اللاسي زعطوا حيلة بسراوي تقرايزو سلل زلو مبرقو سقومتي بأنفت عفار زتخافة متقعة محمشاش درون بالسقنان درون السودان بالعلى ورار حيلة معراب بأنفت شرار زعطوا كوماند إيرتران فولي سرحيتن تسألم تزتجمر حدش متقعتين كبراتنا نايزيمون نايكالوتن بركت زبالة معبالتاتن كنكاف لكم هنا كتكتاتلنا بخبران عدمكم حجي استرخب حابريتا كم زقلز سراويت بالسقنا كبيد هالكيث يقاطما كم زلو تحبيرم بزت فلالي أنفتاتنا بتقراين مئتاو زفتنا سراويت بالسقنا كب سراويت تقراين فانون زقاطما تصرا متقعتقن كبيدن بعينة فليز بلن كم زخنا استرخب حابريتا يردم أتيابدو تقراي زكاير زلو وقع سفحتك زقاطا زشفنن بخلتي وقن قزيف حيل زساتفل زلون كم زخنا نقليس أمالهم أتوقع زتجمر بأنفت اللامات أمر وابرقلن كالوت أنفتات انتحيسن مئتاو بزفتنا لقيزي سراويت تقراين فانون دماني حبار صلعين زبالة وسراويت بالسقنا بدحريتن بقدميتن كوينام صرا متقعتي يكايد كام زلو نداتا قلص ازركاب انتخوان سراويت بالسقنا وناي كلل امحرا ناي صصت حيل سلام تግራይና ተባሃለ ዝጽዋዕ ጸር ህዝብ ትግራይ ዝኾነ ሓይልና ኣብ ጎና ሰልፊ ይዋጋዕ ከም ዘሎ ተሓቢሮም እተወገ ሕጂ ናብ ከተማ ቆቦውን ይጽጋዕ ከም ዘሎ ናብ ልዕሊ ብልጽግና ዝካየድ ዘሎ መጥቃዕቲ እቲ ሓይል ኣብ ከቢድ ቅልውላው ከም ዘሎን ብበዝሒ እውን ኢዲሄብ ከም ዘሎ እንዳተገለጸ ይርከብ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ራያ ቆቦ ከባቢታት ጮቢ ዝነበረ ውግእና ዝሓለ ከም ዝርከብን ሰራዊት ትግራይን ፋኖን ተኸባበ ከም ዝተቆጻጸርዎን ተገሊጾም زاقيد بزول حبريتا مسارات لعلي عسرا زخانا تانكتات بالسقنا كاب طقمو وصعي كم زخانا زتمارا خاون كم زلوان اتي كاب تقنبار زترخب حبريتا يرد زاقيد بزول حبريتا مسارات سالستشح زخانا عبالات سراويت بالسقنا كم زتمارا خو زقال زلان تخاون لعلي حموشتش حدا معموتاتن قسلاتن كم زخانو تاقليس سراويت بالسقنا ون بدرون زتحقز متقعته بمخفات قدات يبصح كم زلا زتقلص انتخاون زاقيد جن بوغن فانون تدي افن زبصح قدات زملكت جنزرزر حبريتا كم زي ترخبت حبيرم بمسارات كابت جنبار استرخب حبريتا كم زقلص اتحج زكاير زلا وج بتحج زلا وفتنه انتقاصيل كتما قباب زحصره وانا بتحت حيلتات صمدو كم تاعتن بالسقنا ون قزيف سراويتو سلازس ناب قصلت ختماتات امحرات زغبر قعزا قليل كم زغبرو اندا تقلص يركب اتي بأبرقل زتخافة وقع وناب مأخل تقراي تحسن مئتاو زفتن حيل لمكالخالية زبالة فالفلاتنا حجقنا بتقراينا مئتاو عدل يبلون طرح انتي كونس حيلو كم زتزابعن أبز حسارة معالتات ملء كللام حراخسنا كم زخالن تنتي قليسام سراويت بالسقنان مشارختن بأنفت عفاروان بدرون زتحقز متقعت كم زجمرة زحبرو فلفلاتنا يخون براب برخاتات عفار حنت استراتيجيك سخانة درون كم زسانا تفليت بمسارات اتي استرخب حبريتا بالسقنا بدرون دقاف النهابن تنبرقوا سارة درون تقرايب لعليتا حنت درون بزواسة متقعتي كم زتحامششات تاقليسون زاقيد بزول حبريتا مسارات سراويت تقرع عوتي قنعا كم زولنا بقزقاتات عفار ورداتات كم زتغوزات أران تفليت نزي سيعو دما سراويت تقرع مسمار جبوتا ديس آواك عزو يخال ايو زبل العلسقات كم زولون زترخب حبريتا يرد إذا كم زينا نهالوا بتقرع هتسوط ساعات اتأت آواجك أواج مدلوات يجبر كم زولا زقالة فلفلاتنا حيلز أستا تقرعيون لعلوات زبهالو سبا سلطان وانا بتحت وزصار كم زوعالة تحبيرون بمسارات اتي استرخب حبريتا مستول دعم ببان جنرال قبران حبيرا مسارح ايام تبهيلم زتترطرو حالفتي بتحت وزصار يوعلو كم زلون تقراي كاب سنسلت بالسقنا تسأر كم زلان تحبيرون كابتوم مس بالسقنا يسارح ايام تبهيلم زترطرو العلوات حالفت حدا زخانة تولد عم بباونا بزتقدب من قصاص كم زلان صنع كتتلي قبرا لكم زلون زترخب مشتراو حبريتا يرد تولد عم بباب بميديا قريب وحج زل بريزيدانت تقراي مالت ون بريزيدانت دكتور دبرزين كم زي قبلون ناتو بريزيدانت ود وردا كم زخانان كم زقلص زفلت انتخوان كابتوم
ሰራዊት ብልጽግና ብልዕሊ ትግራይ ሰራዊት መቐለን ክቆጻጸርን ብሃንቀውታ ዝጽበዩ ዘለዉ መራሕቲ ሓደ ከም ዝኾነ ተገሊጾም እቲ ካብ መቐለ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ወዲ ወረዳ ወነተ ካብ ሕወሓት ዝቐረበሉ ዕርቅን ሓቢርካ ናይ ምስራሕን መፀዋዕታ ከም ዝነጸጎ ተፈሊጦም መራሕቲ ሕወሓት ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ንምትእኽኻብ ወዲ ወረዳ ምስ ሕወሓት ክስለፍን ኣብ ዝኾነ ሓላፍነት ተመዲቡ ክሰርሕን ብሽማግለታት እንተተፈተነ እኳ ወዲ ወረዳ ግን ተሪር መርገጽ ከም ዝሓዘን መፀዋዕቲ ሕወሓት ይነጽጎ ከም ዘሎን ዝተረኸበ ሓበሬታ የረድእ ካብ ፍልፍላት ዝተረኸበ ካሊእ መደንገጽ ሓበሬታ ከም ዝገለጾም ዓለም ገብረዋህድ እውን ጭርሕኡ ኢምፓየር ኢትዮጵያ ምቕጻል ከም ዝኾነ ተገሊጹ ነዘሲዕዎ ድማ ኣብ መንጎ ዓለም ገብረዋህድን ሕወሓትን ዓብዪ ናይ ፖለቲካ ኣፈላላይ ስለ ዝተፈጠረ ኣካል ናይ ትሕጂ ዘሎ ለውጢ ከም ዘይኮነ ተፈሊጡ እዚ ከም ዘይለናሃለወ ምዕራብ ትግራይ ዘሎ ሓይሊ ኣብ ማእኸል ከም ሳንድዊች ተኸቢቡ ይድዓኽ ከም ዘሎ ዝሕዞ ዝጭብጦ ከም ዝሰኣነን ተሓቢሮም እቲ ሕጂ ካብ ምዕራብ ትግራይ ዝተፈላለየ ግዝኣታት ዝፅብፀብ ዘሎ ሓበሬታ ከም ዝሕብሮን ግዚኡ መንነተን ዘይተፈለጣ ድሮናት ኣብ ልዕሊ ሰራዊት ብልጽግና ደብዳቤ የካይዳ ከም ዘለዋ ተገሊጹ እተን ድሮናት ብኣርሚ ሰብዓ ዝውነና መቆጻጸሪአን ግን ኣብ ሱዳን ከም ዝኾነን ሓደ ፍልፍላት እናገለጽ እንትኾኑ ካልኦት ፍልፍላት ግን እተን ድሮናት ዋንነተን ናይ ሱዳን እየን ሽፋን ንምሃብ እዩ ናይ ኣርሚ ሰብዓ ዝበሃል ዘሎ ክብሉ እናገለጽ ይርከቦም እተን ድሮናት ዋንነተን ብዘየገድስ እቲ ኣብ ምዕራብ ትግራይ ዓሪዱ ዝጸንሐ ገዚፍ ሓይሊ ንምብትታን ዓብዪ ግደ ይፃወታ ከም ዘለዋ እንዳተገለጸ ይርከብ እቲ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ሓይሊ ናይ ምውጋእ ሞራል ዘይብሉ ስለ ዝኾነ ብድምፂ ጥይት እውን ዝብተንን በብግዚኡ እውን ኢድ እናሃበ ከም ዝጸንሐን ዝተረኸበ ሓበሬታ የረድእ እዚ ከም ዘይለናሃለወ ብኣንፈት ሸራራ እውን ሰራዊት ኤርትራ ከም ዝኣተወን ድጋፍ ይህብ ከም ዘሎን ተሓቢሮም ሓይልታት ጽምዶ ኣብ ዝገብርዎ ዘለዉ ምትሕብባራት ንብልጽግና ከም ዘደንገጽዎን ዓላማት ኣቤታቱ የቐርብ ከም ዘሎን ይፍለጥ ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝሕብሮ ኮማንዶ ኤርትራ ብክልተ ኣንፈታት ብምእታዊ ይቆራርጾም ከም ዘሎ ተሓቢሮም ኮማንዶ ትግራይ እውን ኣብ ምዕራብ ትግራይ ብምእታዊ ህዝቡ ንምድሓን መብረቃዊ ስርሒት የካይድ ከም ዘሎ እንዳተገለጸ ይርከብ ኣርሚ ሰብዓ ፍሉይ ኮማንዶ ከም ዘለዎን ወረርቲ እውን ብገና ከም ዝፈርሕዎን ይገልጽ እምበኣርከስ ክብራት ተኸታተልትና ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም